እነሆ ምስራት ነበብት መጽሐፍ ሐዳሽ ናይ ትግርኛ መጽሐፍ ወፅዓ እታህፃ ኣብ ሓቀኛ ዛንታ ዝተሞርኮሰት መሃሪትን ኣዘናግዒትን መጽሓፍ ወፅዓ እታህፃ ኣብ ንኡስ ዕድሜኣ ምስ ከቢድ ፈተነ ህይወት ዝገጠመት ህፃን ሲናይ ተክለ ማርያም ሕንቅል ሕንቅሊተይ ህይወት መንእሰይ ፍሳን ነዊሕ ዓመታት ዝወሰደ ዘይተፈትሐ ግድል መሳጥም ዝኾነ ገባብ ተወቂሩ ክኢላታት ኣሳቲፉን ኣብ መፅሓፍ ወፅዓ እታ ህፃን ተፃሒፉ ፍቕሪ ንፅህሊ ክስዕሩ ስስዕብ ዕልና ክርታዕ ስደትን መከሩን ህይወት ምስ ከቢድ ፈተኑን ኣብ ዓወት ንምብፃሕ ዝሓለፈ ፃዕርን እትዕብር ሓዳስ መፅሓፍ ወፅዓ እታ ህፃን ትሮ ተዘርጊሓ ዝተፈላለየ ጉዕዞ ደቂ ሰባት ኣብዛ መፅሓፍ ክትረኽብዎ እዮም። በቲ ቅድሚ ሕጂ ዝተፈላለየ መሃሪ ፅሑፋት ኣብ ጋዜጣ ብምብራቕ ንፈልጦ ንመፅሓፍቲ መርዓው ንባ ዛንታ ሄለ ንካልኦትን ዝደረሰ ፀጋ ብርሃን ጎይቶም ተፃሒፋ ኣብ ሃገረ ሸወደ እንተዓቲማ ተዘርጊሓ ኣብ ሓቀኛ ዛንታ ዝተመርኮሰ መፅሓፍ ወፅዓታ ህፃን ከም ህያብ ሓድሽ ዓመትን በዓል ልደትን ነዛ መፅሓፍ ወነንትን ኣስተማቕርትን ናብ ካልኦት ከም ህያብ ክትካፍልዋ ነዛ መፅሓፍን ውናን በዚ ስዕብ ኣድራሻ ተወኮሱና ኣብ ሓቀኛ ዛንታ ዝተመርኮሰት መፅሓፍ ወፅዓታ ህፃን እንሆ ተዘርጊሓላ። ሰላም ክቡራት ተኸታተልቲ መደብ ኣልኮምቢስ ትግርኛ ከመይ ቀኒኹም? እዚ ዜና መጽሔት እዩ። ሎሚ ድማ ከምቲ ልሙድ ክልተ ኣርስቲ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ናፍቲ ሕቶታት ከብለኩም እየ። ሰላም ካልድ፣ ናይ ሎሚ ሕቶታትና ኣብ ዝቐረባ እዋን ኣብ ሾደን ብሰንኪ ምስኣን ስራሕ ኣብዚ ዜናና ዘፈነናዮ ካብ ከባቢ 35 ስጋብ 64 ዝዕድሚአን ደቂ ኣንስትዮ ኣብ ናይ ስራሕ ፀገማት ይዋፈር ኣለዋ። ንኣብነት ከም በዓል ዮርዳኖስ ብርሃነ ኣብ ኤስቢቲ ቲቪ ዝበለቶ ብዛዕባኡ እንታይ ክትብለና እዚ እንታይ እቲ ኣብ ከምዚ ሓብትና ዮርዳኖስ ኣብ ሽወደን ቴሌቭዥን ቀሪባ ዝበለቶ ናይ ስራሕ ዕድላት ንምርካብ ነዊሕ ግዜ ይኸይድ እሞ ሰባት ብኣርቤስ ፈርሜሊ ኣብ ዝተፈላለየ ኣክቲቪቲ ይምደቡ። ኣብቲ መደብ ናይ ሓፍትና ዮርዳኖስ ዝቐረበ ዝበለቶ እንታይ እዩ ኣርቤስ ትሬኒንግ ዝበሃል ኣሎ። ሓደ ሰብ ናይ ስራሕ ልምምድ ይገብር፣ ናይ ስራሕ ምቁፃር ኣገባብ ነዊሕ ምደሊ ምስኣነ ድስደዶ ይሱ ኣብኡ ምስ ከደኻ ንነዊሕ ግዜ ብልምምድ ይኽየድ እሞ ዝኾነ ይኹን እቶት ዘይብሉ ይኸውን። ናብኡ ዝበፅሕ ሰብ እንታይ እዩ እቲ መጀመርያ ንምንታይ እዩ እቲ ካብ 35 ስጋዕ 64 ኣብ ዜና እውን ከም ተፈነወ እሞ ደቂ ኣንስትዮ ካብ ደገ ዝመፀ ካብ ካልእ ሃገራት ስራሕ ንክረኽባ ዝሽገራ ዝብል ስታትስቲክ ዝወፀ ኣሎ። እሱ ከዓ እንታይ እቲ ጠንቂ ሓደ እኹል ደረጃ ትምህርቲ ወይ ናይ ስራሕ ተመክሮ ምስኡ ከዓ ናይ ቋንቋ ምምላኽ ሽግራት ስለ ዝህሉ ኣብቲ ዕድመት ዝመፃ ደቂ ኣንስትዮ ከዓ ውላድ ይህልውወን ቆልዑት ይህልውወን ምስኡ ከምቲ ዝድለ ተጓየን ክመሃራ ንኩሉ ክርክባሉ እውን ስለ ዘይክእላ እቲ ሎሚ ከዓ እቲ ውድድር እንዳገፍሐ ኸይዱ ሎ ቀደም ንሓንቲ ስራሕ 50 ሰብ የመልክቱላ እንተ ነይሮም ሎሚ 500 ሰብ የመልክቱላ ይበዝሕ ማለት እዩ። ምክንያቱ እቲ ስራሕ ኣልቦነት እንዳወስኸ ምስከደ መዋዳድርትኻ ነቲ ተመልክቶ ስራሕ ይበዝሕ ማለት እዩ። ተመክሮ ዘለዎ ቅድሚ ሕጂ ድሰርሐ ገለ ይኸውን እሞ ሽዑት ናትካ ናይ ምርካብ ዕድልካ እንዳነውሐ ኸይድ። ኣብቲ ጉዳይ ግን እንታይ እዩ ገሊዩ ሰኣን ሓበሬታ ብዙሕ ዕድላት ዘምልጠሉ እስዩ ተቐንዲ ክንዛረበሉ ዝደለኽዎ ኣብዚ ርእስቲ እንታይ እዩ ሰባት ንመጀመርያ ኣርቤስ ፈርሜሊን ከድካ ስራሕ ደላየ ኮንካ ምስ ተመዝገብካ ኣገባብ ኣሎ ወይ ጋሻ ትመፅእ እሞ ዕቁባ ፍቓድ ወሲድካ ትመፅእ ወይ ብሓዳር እንድሕር ዳኣ ብሓዳር መፅኢኻ በዓል ቤትካ ብዛዓዲ ካብ 6 ንታሕቲ ዝገበረ እንተኮይኑ ኢታብሌሪ ይምልከተካ ሽዑ ኢታብሌሪ እንተተዋሂብካ 2 መትከል እግሪ ዝበሃል ማለት እዩ። እዚ ኣብኡ ከለኻ ኣብቲ መትከል እግሪ ብዙሕ ዕድላት ኣለካ ክትመሃር ትኽእል ናብ ዝኾነ ስልጠና ክሰድካ ክእሉ ሓደ ከዓ ኤክስትራ ሻንስቲ ዝበሃል ኣሎ ኣብኡ ከለኻ
وهاب صراح انت رخيبك وي بيت تمرتي وي داقيس وي ناي حكمنا ناي اندا عبيت ناي همشان استعين السراحات كالوتون محبرات ابيات خريستيان مساقيت قلز مسلوم زيهم نحدث بمولو دوموز قوز ايرامو جن منجست خفلك 100% ناي دوموز كا منجست زخف لهم تغينو نهو قوز روخاي توابعيو تاي اعلامو زي نتدلاي صراح نفس راح علم انتخاته تمكرو خطر من انتي نتو هاب صراح نتم قند ابالات ناي سرحو كابتي غناو سرحت نتاغيرو اتي بي اكسترا شانز مات سرح سرح يسرح ساتم بن اف تقندي اقالبو ليو سرح مياد ليو تمرت ليو ناو يغبر مالتي ان منغستقا زوم سبات غبر خوفل سلازلو كفلت غبر يغيرو مالتي خبت حغستي سلازي اتي حدا جروب حدش دمتي اتقال ابزنا وحت تصنح سرح تدلي عمتن كل التور حنت غير كاس رحمد لاي ناب يوب اتويكلينس غارانتي زبحال تاعتو وي اتابليرين نير كان تودي كاغا زمت قال غير زبحال مالتي ناب يوب اتويكلينس غارانتي تاعتو ذا بروغرام ز تاعتي هاغا تنزوها هاغا بزوها بها نبر غنزب نا 4000 غلن يوردا سلازي اخلاقا فرق مالو لي كتبل كاني كومبليتير اند فور شينينغ ستودز بال مملات حاجه زبحال كتحدد نفسو شال تخيل مالتي هجي فرق سوشيال فرق غافر شكرين كاسا نا اكتيفيتي ستود نهابو خات كيت تصنح ابزي غيزي 450 معلت تصنح تخلافت بروجرام زبزح غنزبنا تخفل كمالتي دحري كن دح 450 تندمو تنغنزب ناي اكتيفيتي ستود دوبلا السندو مسبلا 100% نا بندا سوشيال كيت كالها مالتي شعوغا اكسترا شانس تفقدك اكسترا شانس زلو وسب صراحه نخركب قليل ناب ابيات تمرتي ناب داغيس ناب ابيات خريستيان ناب محبرات كيدو انا 100% حجز ناي دومو زالن مقصور نتيلوم كحجز ويلوم ونقصرو خديا سلازي اتناي سرح بوتا مركاب ايناي غروبي خا مراي اغداسي همز حفتنا زو يوردان زو بولت تحجي من هالبات اتناي ايتابليرين غيزي مستودا يا مولو مولو ناب سوشيال كيدا ابندا سوشيال مولو انت خيدا افتتنو برو بوتا نبومول اندلو ابيات تمرتي ابيات خريستيان ناقي احمس قال كيدا انا اكسترا شانس تحجزالن زي مالتكا 100% ناي دموزي كتوهابيكم تيلاتوم اسوت تغبرز نبرت اربي ستريننج صرح نبرت افتنافتن ناب صرح متغيره مالتي لذلك اتا افلوطو اغباب من هالبات اربي فورميلينون مستزلو تاعك صرح كبزحو مخيل نام ناي جل كامبانيتات صرح زدليوم نسودخه اباتومون اندحردا بغبو نتزلو عدلات فليت كاتتقيم قالو قلطيف كان نفسخه خطوغن تخيلي خنا ابنت اكسترا شانس تقدم حجي عمت يغبر لك خلاينا وحل كان يرم حجي بسنك كورونا نسالس عمت ممكننا واحد تخولو تفطير نير سلازي نتزلو عدلات سبك تقوملو خلالو مصي له حدا سب سرح دلي انت لك نسرح دلودي دلون مسكن دي سبك وادا درينا ونخاتو اتنبرنا يا جواب سرح زيركم تخينو انت حجزات الله واخا معدلو نعاخ 100% حجزت لك نحدقن حجز ديولو 100% دموز خفلو خبره مخيلي نعاها عمرتو اليوم سلازي اتزمر تصكا نغرات بمنغست توهبك حجزات زلك حجزات فليتك نعو نغيرك ابرب حقا خطوعلو ديم فتان نتنا يسرح مدلاي يدانا غيوم سلازي ابزنا يسرح مدلاي مسرح بعبي بعبي بين خا بعلها سرح تدلت لها لك حيكون منغستي باجت سليعو ناي قلت كالات نظم سبات ازيام كمي سرح يدل كمي غيركم سوهاب تسرح ترخبوهم ناي تمرت خمي تحبروهم نابو مسدلكم ينازبل مسرح استودوك ماچن يفطر له سبنا وخيد حجز رخيبو قلطيفو ناي سرح كونتاتو خ معدلو كبينو زدلي حجزت دليت تغيرو ملوخ خيد زبلصي تزعابي نغر كا صبق انت يحج ابي الله خاب زي يقدساب شودن نتدلي خابكال هاجر كابكال ختماون سو يقريت هاجر ديكون خابكال ختما كتمرز تخيل اب كيرونا خوينس صراح نمد لا يحجزوا اب ستوكهولم دلودي اب مالما دلودي خمرز تخيل زنتاي مالتي بوانكو هذا زار بكا سب تركب اب تغبابي خازلنا يصرح عدلات ريو حبركاي انتاي زكال تاي زيكال انتاي مسلالك انتاي يبلك اب زيتاتون اهين مين تبهالو ميفقدلك نزت فقيد زلو برب حخاخته علاقا اقداسي خون كله ولا هم يرون ركبي صراح مالته يكون اب قاليو بتيلو حدا ما عالت تركبالو قالي خا ولا سلستور حيت صنيحو ما ندير ركبالو
انترفيو تبصحهم تصدهم نتزرار بولهم قن قليو زعوات الله قليو خاعدل زي قبر ولا براكتيك يروديو نقز بلوه هلو خلي عبزخاني منال بات تتحتنا بين أخو لا يكونن عبتعات وصرح أتيخا بقعدكا خطري لو تخت قبر كم دخلت خم تري قلت يفك هم تمار كتري خايد اللي معلس لذي تشجرات نايس رحمد لاي مزز الله خنتات دخل بدخل تخينو تعينت حاجة ذات على كفليت كغا تقص أراي كتكون ويكل بقليل قص رخاز خول حي نسب خد كون كم تخيل كا محساب يد اللي معلس أوكي خالد يعني لا زين دبز حدك نستيقن أبصرح تأجم زرح هذا الواحدي نساتن كنتي ناي سرح دلاي وين سرح كرخ بلن زغل أبمل شودن على حدي نعوم نمركب كي بناي شو شال مجدد ين كرخ بأم زلوان ولا بناي أربعة فور مليون أنت هيك جبر على لون كم جمر تعب تحت شو شال ندحر على لون خنازي أنت عنت أجابة تتك أما يحيش كلت عينتي زلوا تقدم أي ناي سرح مركب مسرح زحك زكا تمزجيب كات خدو أربيس فورميلينج أصله سوشيال كا توم كومينات كا ناتوم أربيس ماركناد أبدلني علىه أو حجي يوب توري زبالة له يوب توري خاني نيسرح أداة مالتي سرح زر رخبول كاز دليل كايم كاسو ملو بملو أب سوشيال تلقى ناوهت كي تحتت بأربيس فورميلينج كدليل تحتت بزخونة من قدي أت مش أت ما تقعزه تحصره لك من قصة دليل تايو أربيس فورميلينج دي سوشيال دي نفس خاخي إلكا وتتك هليكا قبر تكفل إذا هاجر نسرح بزكب قبري قبري إذا كايدون إذا هاجر حدا سب كابتن حق زي ناب كفالة قبر مقياري مسرح ناي ناي دا سوشيال ناي أربيس فورميلينج نخلهم أتزد لي كفلت أتن تمرتن أسمعهم نفسرح على مقتوخة أكن تصابة قسكات تحلب قنزب تحلب مالك صراحة أني قال فائدة تركب أفت حبرة سب تحكم بنات أقول قلتات بنات أتركب أي هلوس لذي أتمنش أن إذا هاجر كنت طبعا من برقن دا عندي قبر سلزغونة نحادة سب كابت حقا زي ناب كفالة قبر مقيار سلزغونة تقعزو ناو زخيد زبالة بندا سوشال بيوب توري زبهال أربيس ماركنار أفدلين زبهال لقبر ولو بأربيس فورميلين نابزوم ناي قلي كامباني تات ستودوك ماشنين مرز تبهال عبي منالو بغانقوا خا عبي ناي كتما خدل تغيلي خا تقوابات ستدي فليت خا توكس وخمو تكالات اللنا نحنا دارقا كاب ملوء شو داني سب كونتاكت زغبركا بغانقوا خا استوم هرو توبو سومو ناوي تمرتتات هلو خا ميكو غبر لهم اب كميكو نتات تبل ازي حبري تاتات ناي من لووات بغانقوا خا خا افكاد كاي حاجز كتركب لازي نزيتات حاجز خير خبكا تريفكا بعلقها أدلي خاب بجوب ديت ركب تخونك أتي ناس راح ألبون نتجزي خا عريس لازنوح نتمن قص فترة العدلات متكام أقدس من دك أنستيو نمن تايد خب دندلو خمس بالنعي ويقول عته اللون ويبين إنه خنا قول عته حزن عبل عليو درجات مرتي هجت زبلت انتايو عب كم زلناي أوان تزبلت من قصتون نجير نيري قد معجون قليت أنيري هجت زعبي خب برزكال عب تمرتي إنفست مقباري صراح صراح زير خبكا جيزي تجيزي سوي لخادم كن ذا حلف صباح زناي كورونا خونتا توديو اب نبور مستمل سنجر قال مو يحيز كات تصنح نزدر في عدمي حاج خ مهاران تقيلنكا عب نغيري بزو عينه تمرتي قدم بيت تمرت خير كاي كونن اب كبابي خازلو محبرات الله بتغرستيانات ناي حجز ناي قوانق اد غبرو ازغا اب ربح خام لوات اب تمرت خ امغادكا زبلت مثلن هو كبزي ارست خي وطنا دبزح الله مصدق العت كوينن ده تمهارا خلوا دوم زي وحدن جزا خراي مخفلي سنا حدي مهير ده شوشال من ملاسكا تنقى تجبرا قال ابو زحت قالوا هذاك انا سيمون عنك انت تخطب لنا ولتي تنقى زبال كان كيد كايو متي كهمان كتاد مو يدلكا مالتي تنقى تكون مسرحي تتخيلنا وزخيد نجر تدي بالك نفس خاص راح كار خيب كات نخون نجر كتقبل يدلكا تايز بالنا انجليزاوين ابنت الله سي كبع مخان لعل زخون النجر كتقبلوا ده الله كامبر كتقيرو فتين كدي تقيرو تخون كشعو تشنق از فدر الك سرع حج تزلق يا خون ذات تري انا سرح زي ركب زلقو شركرت سلا زي بالله اخول قنقا سلا زي بالله از تمرت سلا زي بالله تمكرو سلا زي بالله سلازي كتريو مال لنزيوم ولا زوسد غيزي وصل تمرت مهار علىني قنقا شو دن كخلا لني ازخ جبرا از سلا زي بالله اي كالكون جن ناتكا تبغسو جن تريو از سيستم نا اذا هاجر كما يتهانيتو يا اخلك اي زبحال جنزب يم دوخ جن اند حردا زي غواديلك ازمص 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 دخن بك انت خينا بلوخ انت يا مامصي لو مخون اي فلطون تصف اغديلو خيد ازغا غديلو لو بلو ينصرصر
أبجب بنك أيدي خلوا وكويس كاتفر كتريقا غير زو ألسا بنك أيدي نمن تايدي تفتير تدالي ورقات عبقزا خاخت حتم كتكيل وكل نجر بإلكتريك كتقوبرو أبجب بها بنك أيدي يحيسكا خلقا برسن بابيس كوتس إيل كاس كاتفر كتندخدك أبرد ودي أقرخات تسبر كاس تايقبال أبجب بها خلو تي برسن بابيس كاس تكابو خيد كاختم تصو تدالي سلازي أتراقما بانك أيدي مفلات كمي بانك أيدي مالت خندي نجار يسلت ألك نعوز يفلت ألو أبز ناي تيكون ناي إنترنت عالم تاي زبهلا له أبز زلنا حجي ديجيتال سيجريجيشن زبهلا له تايو بسنكي ناي ديجيتال نجار ناي إنترنت ناي كمبيوترات أنا دايم مفلات كاس كافتي نقحت ناي تحفرته سب تنتصل وهني عطو فاكتور هات كفل أي تخل عباي سبيت فاكتور انك خفلاس لزيك الا وعلن نخخف خفلان دخدا ابرد انت ودق انت يكبالي ابكبابي ان كان عايز خفلو قالو بنص اد خفلو لن ميدبور يار كونتر ديم قالو ديم قال سلازي نتب كبابي خازلو ابرب حخاو علكا هيوت كا مقلال اتي بجنا زبحال مملاس زبحال كن قاليو قدن كتغور زلكا نغر تخوينو كتغور طرحي زلكا سقع متك اتا تفطرول اوكي هذا جانيلنا كبرات خاطر تمدمنا قدماي حتونا ابس تملي سنالو نفتي خلاي حتو خنسجر خلاي حتونا خا ابني كراي غزان اغباباتون كمي يمثل هو ببزح زقاطم شجر زناي غزا غدايو ابني غزا غداي مجمريا توم حدش تزموصو قد محجون ابزينا بزح غزي تداغاغيميو مجمريا مسمصها قد محجي شودن سبع فقاد مسوسدو ناب عبيت ختماتات بقول لهم يوم دا ازخود نيرمبر منغست مدي ويسدو من نيرو ستوسن عمتات ندحريت كيت كاغن حق تغير كلن كومين بمعركه قبل الله وانت باهيلو دي قبل از نبره كومينات كم بعل ستوكون من قبل اجميل مستقبل اغن اخول بوتا سلا زي بلن بتناي قدم ز نبره غبا با يكون اندبخ تايدا ابحنت خفلي كلت سب اربعه تزدقوس لو غيزي نيرفت بزح سب زمصل حجب حنت خفلي كلت سب يدقوس ذا كنترات زي خان ايكلت عمت تامتكل اجري خاص قاعد تودا نجيزي يوم دوخ متكل اجري هي بومخا اجري تخل كالو صراحة يحس كالو تمرتي قالي ودا كالو يودا شو انت هيبلخا كابز بوتا هيبناكم نور نخت وتصيخم نبي مخوت دلة نحن خل التعامد يتوهي بكامد لي كل التعامد متكل اجري نيرو وطا حجت السب كابي دوم صيف اللتن نو سوين لين وتصني ناتل نام فتح فطر اللام يلام كوفولو سوم قاعد قد شوني غير دوم أفتخلت عامد كامس أخلت ببول كيم دبداب بزوم تلك عامت يوم بزا على تزي أخذ واتس لك تدي واتس حاجن زمت صعبين نعا خايب أي توتسن نابن دعدا صدوه كرونا فوق دن دبداب بسدلك أبزي ناتكا كنترات وطالنا إلو مهان تدي واتس خا نايتي مخصصي خا تتوك أمولو نايتي قزا خراي ناي قيلة جيرم كندز خفل تدي إلا خا ولغا أبتسليم كتاتي خا سلازي تسب تنقل التعامل توغيد انتن كونترات حراي لم تدينا ويحملك نابشو ودني خات سديدك نابستو كولمي كون كان سديدك وي نابي يتبوري كون كان وي مالمي كون كان نابي يشو ودني خات سديدك نقال يوم تاي قبروم حجي قول عاسة بيتز لهم زبولوهم دليم دليم نزيهم سنقس زبالو بوتا دحاني تبقوا يدقون كم هرو قليلا كابز ربعة ساعات رخيبنا لكلنا ناو تخدب له نا انا قول دك ايلا ميديا ما بزي داكي سابزي اي كيدني كابزي اي واتسانيب اي قد سامني سامزاز بلاد اللي خوارا قطو قبرو نابعدا امس اتخا واتيخا كاو واتيخا ابعدا اتيخا ابشقري خات ودا مخنياتو بحق زي تفقد لك تاناي شو ودن دقاكي مازو بلاسا حق دفقد لك دخل كلاكا الا حق دخل كلاكا خا ادتبك الا ولا تقاقي مهيبو مخاتا نيرم صباح نقومو لسي خاتبال سلازم اسكم زيب زناي غزا غداي تم قدامو تشجر زراخو بزحلف عامتات تم نخلت عامت يلم زومصو مو ابكلت عامت كن قال امارات زي فطريو تم حدا تم قال اوت كاخب قال كتما ينبرمو حجي تشجر انتايب شو ودن دلو واناوي عبو كتما نايسرا عدلالو غزا كن يبل نيشتي غطرات غزاو تلو نايسرا عدلات كن يبل سلازم انت حات غبر افتن ايشتي كلخا شركورت توص مويا تطري قانقوا حت خيل نتعد كودون باهلون قالنا جوابون تفلت اذا مسحاسكا شعون ابز تخدمت سقع از تحز او هونكا ريغا تغبرنا بتاع بيت ختماتات ناي ريغا لو اب كل ختماتات ريغا لو اتيخا ستوكهولم الى تاتي ابو زبل الله او اتي ناي ريغا لو ناي غزاو تخمس غبي بستادس فورميل لينك زبال الله ناي غزا راخبتي او اتي ريغا حز غلي نابز تغين اعلان يتبر تغين اتي بنا يور تبر ريغا غبر سقعت تمرتي زمهار سقع قانقاز سقع شركورت زغل تجي قصر اللي الله
شعوزه كله مسود أكو عبتزل الله هو جزاي لأن أبغي على نسرح يدلي رخيبة طب غير قبكم كأبو خينا أسرح نستوكل مدلي إنترفيو تصوير أحمد سيا ودي أخ من لسيا كابز علتكم قطرة كاينة مسولني شعوه ما تصخله قدام أي جزاي لني جنزب جيرخ كارخله قال اي رجال لني غزخ رخول زغلناتي عيلنك اخم تقول شو ودنا وتمهارين اب قال ختماتي غزا تخاري وشت غزا اندا تمهار زغيد ويابتنا اي تمهار يد قال كوم هيوت تجمر مالتي حجي كم زي اجما مرخنا هيوت جيغان تجو اتيو بني اشتي جيغا هملسون غزا زيبل اخون كتوصيخه كاب غزا غزا ليبل كاون كترشا لوم لوم سيد انا لش عالم بزحت من نسيات زرخبم دموصني ناي صندوق ادرشات راح يدلو ገንዘብ ዝነብሩልስ ይብሉም ታይ ማለት ይስኸ ሶሻል ገንዘብ ከሕጉዙ ካንተ ኾይዶም እቲ ትነብሩሉ ገዛ መጽዮም ሪኦሞ መደቀሲኻ መጻሕፍትኻ ክዳውንትኻ ናትካ መኻኑ ሪኦም አራጋጊጾም አውኸም ትነብር ምስፈለጡ እየም ሓገዝ ዝገብሩልካ ድሕርዳ ናይ ሳንዶቅ አድራሻ ጥራሕ ጌርካ መጽኻ ግን አውኸቱ ሳንዶቅ ትነብር አይትኽእልና ስለዚ አየናይ ምምሕዳር ከተማ ናትካ ጉዳይ ዝርየ አይፍለጥኒ ማለት እዩ ስለዚ ብኸምዚ ካብ መንግስት ገንዘብ አይወስዱን ገዛ ክራይ ክኸፍሉ ይክእሉን ኣብ ምስ ሰባት ተፀጊዖም ኸዱ ብጣዕሚ ተሸገሩ ንኣሽቱ መንእሰያት ብዙሓት እዮም እዚ ብሰንኪ ናይ ገዛ ምስኣን ኣይኮነ ፕላን ምግባር እዩ ኣቐዲምካ ከመይ እየ ክገብር ዘለኒ ኢልካ ምሕታት ዳሕራይ እንታይ እዩ መንግስቲ ዝን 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 እየ እንተይ ሎሙኻ ኣብ ኮሚን ድዩ ኣብ ምምሕዳር ድዩ ዋላቶም ናይ ገዛውቲ እታ ሕጊ እንታይ እያ ትብል ፈሊጥካ ሕራ ኢልካ በቲ ሕጊ ክትከይድ እያ ተቐዳመይቲ አማራጺ ልክ አንተ ጌርካ ካኒ አማራጺ ሐሳብ አለ አነ ነህለ ክንድዝ ደል የለኹ አብ ክንድዝ ተመዝጊብ አብ ክንድዝ ኸምዝ ገብራሎ ስጋ ሐጅ ግን አይረኸብ ኩንቴልካ ያምናብ ካል ፍታህ ኾዲ ስኻ ግን አነ ኻብዝ ኽወጻ አይደሊኒ አነ ብዝለሚደ አነ ብዝኸምዚ ስራሕ ዕድል ኣብዚ ዝያዳ ኽርከብ ዝኽእል ገለ ወመናትካ ኮንትራት ደለ ብናትና ኮንትራት ዲኻ ውትቕመጥ ክልተ ዓመት እዩ ነይሩ ኮንትራትካ ትወፅእ እዮም ድብሉ ኣብዚኣ ጌርካ እንተ ወፅኢኻ ናብ ሽግር ተኣቱ እቶም ብደገ ዝመፁ ከም ዝበልክዎ ሪጋ ከይሓዙ ይፀንሑ ይሽገሩ ተኻልእ ኣገባብ ከዓ እንታይ እዩ ካብ ዝሓለፈ ቅሩብ ዓመታት ናይ ወለድ ናይ ስድራ ምጥርናፍ ግድን ገዛ ክህልወካ ኣለዎ ስራሕ ክህልወካ ኣለዎ እቶት ብስራሕ ዝመፀ እቶት ብል እቲ ናይ ገዛ እንታይ ኣምፅዩ ኢነብወንደ ዝበሃል ኣሎ እዚ ደባል ንብሎ ብትግርኛ እሱ እንታይ እዩ ኣብ ውሽጢ ገዛኻ ሰብ ተካሪ አነ አውሽት ገዛይ ሐደ ክፍል የካሪ አነ ግን አው ነብር ኢነብ ወንደ በሃል እዚ እዚ ንሰብ ከተምጽ አይከውንኒ ወላ ተሰባው ይምበር አው ሂብካ ድራሻ እሱ ወጥዩ ግን አድራሽው ቡን ተኾይኑ ወላ ይምበራው አድራሽው ቡን ተኾይኑ ጥራህ ከም ነባራ ይደሕሰብ ስለዚ እሞ የለን እኮ ተሰብ እሞ ከምዚ ምሽብሉ ግን ኣብቲ ሲስተም ኣትየ ምስራእይዎ ኣብቲ ገዛ ዝተመዝገቡ ሰባት ክንዲዝለው ስለዚ ገዛ እኹል ኣይኮነን ኢነብ ወንደ ተኾንካ ከዓ ነብሉካ ጂታ ፍልሊ ቀንድ ኸብርሃ ደሊ ደሎ እንታይ ኢነብ ወንደን ኣንድርሃንን ቅድሚ ሕጂ ገሊፅና ነርና ግን ብተደጋጋሚ ሰብ ከምኡ ትሕቶታት ስለ ዝመፀና ኣንድርሃንድ ማለት ግን ኣነ ገዛ ኣለኒ ሕጂ እታ ገዛይ ክመሃር ደልየ ናብ ካልእ ዩኒቨርስቲ ከተማ ክኸይድ ዓፅዮ እንተኸይደ ገዛ ክራይ ኣብዝ ክኸፍል እየ በቲ ከዓ ናይ ትምህርቲ ክኸፍል እየ ነቶም ዘካረይ ንኸይደ ንሓደ ዓመት ክመሃር ገይሽ ኣለኹ እሞ ስጋዕ ተማሂረ ድመፅስ እዚ ገዛይ ከካር እየ ደል የብሎም ሕራይ ኢሎም ፈቒዶምለይ ኣፈሪመ ኣነ ጥራሕ ይኩንኩዱ ሰብ ክፍር መልካ እየ ድብልዎ ኣሎ ናይ ገዛ እንታይ ማለት እዩ ክፍር መልከ እስኻ ወፂኻ ካብኡ ድራሻኻ ልጊስካ ከተመሓላልፈሉ ትኾንካ ገዚእካየ ትኾንካ እቶም ቡስታድ ስትሬት ፎሬኒ ይንበሃሉ ኣለዉ ናይቶም ድገዝኡ ሰባት ማሕበር ኣሎ እሶም ከዓ ክፈቕዱ ኣለዎ እንድሕር ዳኣ ተኻሪኻ ለኻ መንግስቲ ኬድካ ነቶም ሄረስቨርድ ነጊርካ ሳምቦ ደ ክፍትን ክመሃር ደ ኢልካ ኣፈሪምካ እንታይ እቲ ሪስክ ከምኡ ክትገብር ምስ ከድካ ድሕሪ ዓመት እሞ ደይትምለስ ትኾንካ ክንወስደ ኢና ክብሉካ እዮም ማለት እዩ ነቲ ገዛ ዘይትደልየ ትኾንካስ ክንወስደ ኢና ብሉካ ሕጂ ከይሕደግ ምእንቲ ገዝኡ እቲ ሰብ ናብ ከምኡ ከይዱ ደፊሩ ነቶም ዘካረይዎ ክወፅእ ደልየ ኣይብሎምን እንታይ ደኣ ናይ ውሽጢ ስምምዕ ገይሩ ፍርመሎም በዚ ገይሮም ደቆም ከምፁ ይፍትኑ እዚ ከዓ ይከውንኒ ኢነብወንደይ እጂ ኣብ ክልተ ኸፍሉ ወረገይ ከምኡ ፈሪሙለይ ኣሎ እንደኹም ኣብ የሎ ተሰብ ተበልካ ኣው ነብር እሞኡ ዝነብር ተኾይኑ ይከውንን እዩ እንድዒ ኣነ ሰዲደ ኣለኹ ክፍትን እንታይ ክትፍትን እሞ ትሕጊ እንዳፈለጥካ ያኹም ዶ ይከውን ስለዚ እቲ ናይ ገዛ ዝምልከት ነገር ኣንድርሃንድ ማለት እቲ ዘካርየካ ሰብ ኣድራሸኡ ካብኡ ውፅዩ ናብ ካልእ ይወስዶ በይንኻ ካብቲ ገዛ ትኸውን ማለት ኢነብወንደ ኣድራሸኡ ብኡሎ ኣብ ውሽጢ ስኻ ኸዓ
دبال تخاريخ على خمالت سلازي أمونغو أتي أندرهاند خراين أتن في الليسي خالي قن ريقا غيركا بعالغار يومخا قداما إيتابسحي كان عخاخا السخاني تزبالة تخون كنترات مالت فرستاند كنترات زبال مالت سلازي أتنا يقزاز ملكت سبات زي أعريم كنتن قولو بنيش تيجيقا قزاز يبالكا متراف كدون قدس الليوم أرأيه قبر الليوم زبال حق تحيسو زقبر الكا لأن حق زفقد الكا تراح يخبر الكا زخير أوكي خبزة عرستنا خيوات أنا أبزني وشت أوي كنترات كيرو ملكا دخولو تمهاروس بقلتي أفتني أكاريتي حيرس برد ناب أم كيدوم كنترات كيرو انت غروس نعوم أفكلت عمد ديما عمد تماليسو متأقمس لازم تقرلهم ديب نو نحر عمد كيرو تدي تماليسو تقزاق حدو قوية أيضا ليني مالتي دهر دا تمليس غا خلايا عمد هاي حد السلون يا بيو جيل على غلطة عمد توتتقون غا ويل ازغزا اتقمتون سلزلغا نخالي بعرقا خنو وينا خبلو ويو مالتي سلزي بخومو تسب اي دفرن ناب امكيدو حابير خيد دهر دا نوح زبالة جيز واتس خينو اوكي طبو خالد يغنيلنا كالي كا اب زني مور دا اتاب زسومو نزي كالي حدش نگر استقبرا وي كنفولت أزقب أنا نقر انتها اللي خاكو كساكا هو مجرى الشيخ بلوز دالي أبزي زحالف أوانات زحالف سومون بتعينا تقابرهان قويتهم حادي خافتهم أقدس تصحفات تصحفو أب مربا بحبريتانا كورناع تصحفت زبلا لأن عمدي قرمان قدين خلهم تخاتاتلتنا خون بوبو عدمهم أب حد إرجيزية تصفى قبرك أب دمتسوون كوينو أب ريدينا خاطت ما صحفتي بلتخطة تالي حقنيا تاريخات زي تصحفيو تقابرهان حجون حداش ما صحف تصحيفو زي حلف صومون أما الرغوالو أب أميو مزوون أب زي ناتنا مزازمي حبريت أب زعبوون كنسددينا أب مجرشا بخميك قوز وخولو كنبو وخوليوم انتايتي زبالة كما حلال فوزدالي حجون وينتر متعلو ساعات كل تبزيت المتعلو ختما ساعات كل تزخفت متحف انت ديك قريبك كنوحي تكيزيح سلازي تناي من باب لمدنا يعري شودن بناي من باب لمدي نتويزر ابقمت كي اتووخ حالفوغي إلا معلو برد شتت كبلولو يهنتايو صراخة شتت كي تبل تفرح ازي اكيدنيو أب شتت زبهالو اللي جيزي شتت تبل أب سعر خيرك قريل تقبرو اللي جيزي قريل تقبر انت زي اللقن تقولي شعن بلا أب عد ما يهاريمو أب تصلاح الحيث كهات الزهور سلا زي كال من باب كان زوتر لايبرارتات كان ريو تقريني عمد صحفتن زي صحفو زلو سبات كان التهابعهم هم كل أم كلو publishing زبهال تكال تخفيتو بشودن بزح ما تصحف تحتيم اللغة المحجي أو ممكن أبتو ويب سايت ممكن تزرزرين أبز دحر مود دانا زي بروغرام سلازي نتوم زحتو مزلو نتي خنبب على اللوز ولزلو نتي نعي من باب لمدي تترينا يو حتنا هون كبس كبل سلازغونا حبرة سبا وترانا هون كعب سلازغيل أقرأ من قدي ما تصحفتنا توم زي تصحفون متببع قلقزينا خنا نببن موخان خالقوت أبز حدش عمد كم هي زي تلمد كقبر ندليو نتم صحافتنا ونمزز اللي قوان نعوسة جيرام كتصحفو مخالهم نمتوبع قيفتنا إزا عمد زي ما صحافتنا إزوان بطوتنا وعال تقابرهان قزينا حد حدنا خنوهاب تخيلنا نخم بوبن ندليوم سباتا مع عسكرات زلو عمد يبولو من تخولو خم دلونون زي فلتو نعو ممكن حق زولو خن كلمة انتي أقرأ من قدي كان التابع مع جهم كنا بلوم قزينا خاخنا نبب كنا مهار اللغة تسفى قبر أوكي غني لنا كاب تقبر هان كي وطنا خلنا وخلها أو ويب سايتنا سوموناوي كمان يقرب نيري بزعبو خان تاي كتب لو تدلين تقبر هان ول تقبر هان نفع صحفاينا يو خمتون قالوا صحفتي ودلو ناسروفيتش اللو عندنا أمانيال سهلة حنت على ماله قالوا أتون كنت صحف الزخولو عقم زلهم نقد سالي كان تابع مو نتم صحفكم بوبوت عقست داي بلهم كا بدون تجينا بتا أبليكيشن ناتنا كريو غير من قد يا مترشة سجع حاجة أبليكيشن ناتنا زي وردكم دلهم عالكم بيستجرين يالكم كتوردو بوغا زيناتا ترتيبي راديو عندنا خات صحفاتنا ختم بوبو تاخذ كاتاتولن عدم يغني لي اوكي خالد حوي يغني لي بدعم دمسكن كبرات تقاطات التيم مدبنان لهم زاد لنا يتحسون زي مثل نزل لكم ريتون حطون كتو كسنا عند تمحصنكو يغني لنا
انهو بسرات نببت متحف حداش ناي تقرنجا متحف وطعا اتاهد اب حقنيا زانتا استمر كوست مهاريتنا زاناقعيت المتحف وطعا اتاهد اب نؤس عدميا مسكبيد فتنه يود لقات امت هتسان سيناي تقل مريم حنقل حنقل يتي هوت من السيف السان نوي عمت ازوسد ذي تفتح قدل مسفات مزقون القباب وكيرو كيلاتات الساتفون ام مسحف وصعا اتهتان تصحيف فقرين تسهلي قصعون سسعب علينا غرطع سدات مكرون هوت مسكبين فتنون اب عوت نمتسح زحالة فتعرن التعبر حداس مسحف وصعا اتهتان تروت زرقي حال زتفلالي وليو دك سبات ابزا مسحف تروح بوي بتقد نحجي زتفلالي مهاري صحفات ابقازيتنا بمغرق بنفلطو نمسحف تمرعو النبا زانتا هيلا ننكال اوتن زدرسي سقابرهم بويتو انت صحيفا ابحقر شهودا انتعاتي ما تزرقي عنا ابحق اني زانتا استمر كوسيه مسحف وصعفه حسان كم هي ابحدش عمتن بعلدتن نزا مسحف وننتن استمقرتن نابكالو كم هي ابتكافلوا نزا مسحف ونن بزي سعب عدراشا وكوسنا ابحق اني زانتا استمر كوسيه مسحف وصعفه حسان انهو تزرقي حل